جي ڪچي رستي تي لڪن ۾ لوڏا ڏيندڙ انهي لاري جيئن هوندي آهي، جنهن لاري ۽ ٿر جي واري جي ياري جي وچ ۾ غريب هاري جي ٽٽل ڪپڙن جهڙو درد سمايل هوندو آهي. جيئن لاڙ جي ڍنڍ تي آيل پرديسي پکي ويندي ويندي انهي ڍنڍ تي ڪجهه کنڀ ڇڏي ويندا آهن، ائين ئي ڪڏهن ڪڏهن ڪنهن لاري ۾ ڪنهن جون اکيون رهجي وينديون آهن. لاري هلي ويندي آهي، پر ڪنهن دري مان پاتل جهاتي من جي ڇاتي تي ليئا پائيندي رهندي آهي ۽ ماڻهو هڪ جاء تي نگاهون ٽڪائي ڪنهن ڊگهي تصور ۾ ٽٻي هڻي ويندو آهي ۽ پوء ماڻهو رڳو هڪ خيال بنجي ويندو آهي. ايوب کوسي چيو آهي ته، ڏٺئي ته خيال ٿي کڙيس، کلين ته خواب ٿي ويس. ملين ته مرڪ ٿي ٽڙيس، ڇهي ته غم کي پي ويس. ائين ئي لٿين شباب ٿي، رهيو نه پو حجاب ڪو. ائين ئي لٿين شباب ٿي، رهيو نه پو حجاب ڪو. پڙهيم ته هي پتو پيو، حسن جو آن ڪتاب ڪو. اکين اکين کي ڪجهه چيو، اڏي وئي ٻاٽ ڌوڙ ٿي، چپن چپن سان ڳالهه ڪئي. مري وئي ماٺ ڪوڙ ٿي. پڇئي ته ڳيچ ٿي چريس، ٻڌئي ته چنگ ٿي ٻريس. عجيب بارشون ٿيون، تري ٻڏي ٻڏي تريس. ڇلين ته ڇرڪ ٿي ويس، اٿين ته تات ٿي اٿيس. هلين ته روح ويو هليو، وئين ته لڙڪ ٿي وهيس. ڏٺئي ته خيال ٿي کڙيس، ۽ کلين ته خواب ٿي ويس، ۽ کلين ته خواب ٿي ويس.